نڪران يار ائين ڇو ٿا ڪيو يار؟ نه وڃو ٻاهر وڃو يار، منهنجو هوٽل آهي، منهنجي گراهڪي يار خراب ٿيندي. ٻاهر يار ماڻهو ويٺا آهن، ماڻهو ڇا چوندا؟ هلي آ تون ٻاهر هل، ٻاهر هل، مان توکي ڏسان ٿو. مان اتي ويٺو آهيان ٻاهر، جو ٻاهر نڪر، مان توکي چئي ڇڏي ويم نه. ويجهه هليو هليو جو مڙس ماڻهو آهي نه، ٻاهر ويجهه. ها هل هل، گهڻا نه ڪو بڙو بدمعاشي ٿا ڪرن يار، پئسا وٺي ماڻهو ڏي نه پئسا. ڳالهه ته ٻڌ، ٻاڙ به ڏاڍي لڳي آ. ڳالهه ته ٻڌ يار، ٻاڙ به لڳي آ ڏاڍي. چانهه به مان سمجهان ٿو صفا ائين هن مهل جو ائين ڪندو آهيان گهاٽي. رات جي ٽيم ۾ هن ڏي گراهڪ جيڪي ايندا آهن نه، معنيٰ اهي پرسنل هوندا آهن، انهن جي لاء کير رکندو آهي. ڏينهن جو پوء جهڙي هوندي آهي هلائيندو آهي. چانهه ته پئسا ڀلي آهي. ها پئسا نه آهن. خالي لڳا پيا آهيون، ڪا شيء نه آهي. ڏوڍ به نه آهن. ڪجهه به نه آهي بابا. چريو آهين يار. هائو نه، ڪا شيء نه آهي، چانهه به ڀلي آهي. يار چانهه پيئڻي آهي اڄ، پوء ڪجهه ٿورو اٽڪل ڪيون ٿا، پوء هاڻي الله مالڪ آهي. ڪهڙي اٽڪل ڪندا؟ جيئن چوان ٿو اونئين ڪرڻو پوندي ها. ٻڌاء. نه بابا ائين نه جائي ۾ هڻي مان. اڙي ڪجهه به نه ٿيندو بابا. ها تون هل نه، بس جيئن چيو ٿو مان، آرڊر تون ڏجاسين. آرڊر مان ڏيانس؟ آرڊر تون ڏجاسين. نه بابا تون نڪري وڃ وري مان کي ڦاسائي هاڻي. ويٺو آ نه. هو. ها اچ. معنيٰ پلان ڪامياب آ نه. ها. پر ڳالهه ته ٻڌ، اڳي به اهڙا ڪيا ٿي پلان. ها اڙي. ها. هي همراهه ويٺو آ هڪڙو. ها. اسان به سندر تي هتي ٻاهر ٻاهر ٻاهر. ها هتي وک آ. وي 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 بادشاهه توکي چوان ٿو. باقي هي سيٽ ۾ هوٽل آ ۽ اندر ائين لڳندو آ ماڻهن جي ليکي ٻئي جي ليکي ته اوطاق آ، گهر آ. باقي سائين مان پنهنجي ميان ڳوٺ جي هوٽل ائين معنيٰ اندر بند آ سياري جي، خبر اٿي، سياري ۾ اندر جاء ٺهيل اٿس. هي سامهون ڪمرا آهن نه معنيٰ. چانهه به چوندو هن کي. ها ڇا حال آ؟ واهه اوهان خير خوش. خوش آ. هي هوٽل وارا. ببل. ها ها اچان ٿو اچان ٿو، حڪم حڪم. اوهان اهڙو پاڻي به کڻي آ. ها اچان ٿو اچان ٿو اچان. ٻه چانهيون به ها. آيو آيو آيو. پاڻي پيئو. ها پي پي پي. تان پيئو سائين تان. پي بابا. اڙي چانهه پيئو بابا. ابا. ها. بس هي اسان عادت ڪيون ٿا کوڙ ها. ابا چانهه به ٺاهي آهي جيڪي ڪلهه اسان جي مهمان کي پيائي آهي نه چانهه اها. ها چانهه وي آء پي. وڏي مهرباني. وٺ پاء کڻي ٿا نه. سائين ٻه کڻي آ ته ابا ڀلا 10 کڻي ڏي ڇا؟ هن مامي کي به ڏيندين نه، آخر اهو تنهنجو گراهڪ آ نه. ها ان کي به ڏيان اڳ ۾ تان کان پوء هن لاء کڻي ٿو اچان مان. کڻي آ. ٻنهي جي لاء. ها اچي ٿي چانهه، اچي ٿي. ها ها نه اڙي ها ها مهرباني دا. ادا منهنجي چانهه کڻي آئين؟ حاضر حاضر حاضر. جلدي کڻي آ. هن کي به ڏي، هن ويچارو هلي ڪڏهن جو ويٺو آ. هي کڻو ڪو مان کڻي ٿو اچان. چانهه يار ڪڙڪ. چانهه يار ڏسڻ ۾ ته ڀلي آ. باقي باقي ٺري ويندي همت ڪر. ڀائو آ نه. چانهه الله عزت ته بچندي. اري ها مان ويٺو آ نه، تون ڇو ٿو گهٻرائين؟ ويٺو ٿي ٻڌايو نه نه. آ ڇا معنيٰ؟ يار ٺريل چانهه کڻي آيو آهيان. اڙي توکي مان گهڻا دفعا چيو آ. يار. ڇا وري؟ ماما. ها ها. بابا مهرباني تنهنجي چانهه ها ڀلي. اڙي توکي مان چيو آ گهڻا دفعا پئسا ڏي پئسا ڏي، تون ڀلا ايترو متبر آ ڇا؟ بابا توکي چيو هوم نه ديرن ۾ ڏيندومانء. ڇا جا ديرا، ڇا جون ڳالهيون، ڇا جا دول، ڇا جا چاچا، ڇا جا ماما، مان کي پئسا. اڙي چاچا نه بابا، ديرا يار ديرا. بابا مان کي اڄ جو اڄ پئسا ڏي عزت ۾ نه ته مان تو. يار شبير ڳالهه ٻڌ نه، تنهنجي هڪڙي ٻولي نه هوندي آ. ٻولي منهنجي سنڌي آ. اڙي سنڌي يا مان ڪهڙي اردو ٿو ڳالهايان. مان چوان ٿو هڻ تو مان ڪو به مان کي پئسا ڏي. ابا هتي نه وڙهو يار، منهنجو هوٽل آ، منهنجي گراهڪي تان خراب ڪندا يار. ابا تون ته پري ٿي هڪڙو منٽ مان هن کي. ابا وڙهو ڇا ٿا يار، منهنجو هوٽل آ. تنهنجو هوٽل آ نه؟ مان جو هوٽل نه آهي نه، مان هن کان پئسا وٺندم اڄ، پئسا ڏيندي نه. بابا هوڏي تان وڃي ٻاهر وڙهو يار، ائين ڇو ٿا ڪريو، ٻاهر وڃي، هي منهنجو هوٽل آ، منهنجي گراهڪي خراب ڪندا يار. بابا هڪڙو منٽ هڪڙو منٽ، تون ٻاهر وڃي نه يار. بابا هڪڙو، تو مان کي ڪلهه ڇا چيو؟ مان توکي چيو هوم نه. پئسا ڏيندومانء. هاڻي اڳي چڪر تون منهنجي در تي آيو آهين. چاچا، 10 ڏينهن ٿي ويا آهن، 15 ڏينهن ٿي ويا آهن، مان وٽ روڪ پئسا کڻي ويو آهي. ها، اها شرافت آهي، مان هڪ ڏينهن رک چاچا ٻه ڇا معنيٰ ڳالهه ٻڌ نه. جي بابا. اڳي چڪر هن مان کي چيو پئسا منهنجي در تي آيو آهي، منهنجي بيعزتي ڪري ويو آهي. در تي آيم نه، اندر ته نه آيم نه. يار، اڃا به اندر اچين؟ بابا اڃا آيم آهي. ابا هوڏي وڙهو يار، توهان وڃي ٻاهر يار، هي منهنجو هوٽل آهي ڀلا ڀلا. هي اسان کي گهر وڙهڻ نٿو ڪري. نٿو ڏي، وڙهڻ نٿو ڏي، چوي وڙهڻ ڏي آ مان کي نه. يار هي منهنجو هوٽل آهي، منهنجي گراهڪي يار خراب ٿي توهان ڀلي وڃي ٻاهر وڙهو نه وڃي. نه ته مان هن کي چيم تون بابا ديرا اسان جيئن ئي کڻون. پوء ڇا ماڻهو ويٺا آهن اسان جي هوٽل ۾ گراهڪي. بابا ديرا نه پيا آهن پئسا روز مهرباني آ تو. تون اگر وچ ۾ نه اچين ها نه مان هن جو اهڙو بت سجايان ها باقي ٻاهر نڪران مان. ابا يار ائين ڇو ٿا ڪيو يار، توهان وڃي هوڏي ٻاهر وڃو يار، منهنجو هوٽل آهي، منهنجي گراهڪي يار خراب ٿي. ٻاهر هل. يار هتي ماڻهو ويٺا آهن، ماڻهو ڇا چوندا؟ هلي آ. تون ٻاهر هل، ٻاهر هل مان توکي ڏسان ٿو. مان هتي ويٺو آهيان ٻاهر، جو ٻاهر نڪر مان توکي چئي ڇڏي ويم نه. ويچائين. هليو هليو. جو مڙس ماڻهو آهي نه ٻاهر ويچائين. ها هل هل گهڻا نه ڪو بڙو. بدمعاشي ٿا ڪرن يار، پئسا وٺي ماڻهو ڏي نه پئسا. مان کي ته چانهه جا پئسا ته ڏيو نه يار. هڪڙو منٽ ڏس، هي اگر مان کي نه روڪي ها نه، مان اڄ هن جو بت سجايانس ها، ائين ڌن سجايانس ها، گهر وارا نه سڃاڻنس ها. پر ڇا ڪيان، هي هوٽل واري مولوي صاحب روڪي وڌو ۽ هن تو مان کي روڪي وڌو. مان کي نه جهلي ها نه ته مان هن کي ٻئي ڪم ڌن ۾ هڻانس ها. ائين ٿيندو آهي، ماڻهو پئسا وٺي ته ڏي نه ٽيم تي. ها ماڻهو ائين معنيٰ اوڌر ٿيندي آهي وقت ۾، ڪڏهن آهن ڪڏهن نه آهن، پر ائين به صفا بي حيائي نه ڪبي آ نه سائين، پئسو آ حق آ، حق آ ته پاڻي ڪونهي، پاڻي هجي ته مان. خير بابا پئسا ملي ويا مان کي ته چانهه جا پئسا ڏيو نه. هه؟ چانهه جا پئسا ته ڏيو نه مان کي. چانهه جا پئسا؟ ها. ڇا جا مان ڪهڙي چانهه چئي ٿو؟ اوهان ٻه منهن پيتا توهان. پوء آرڊر ته هن ڏنو نه سائين جيڪو ٻيو ويٺو هو هتي. ڇو ڀاء تنهنجو دماغ مان سمجهان ٿو پريشاني مان کي آ جهڙو مان ڪيو آ ۽ مٿو هن جو ڦري ويو آ. ابا پئسا تون چانهه جا ته ان کان وٺ نه جنهن آرڊر ڏنو. ها مان ته ان سان گڏ. هاڻي اهو ته ويو نه هاڻي مان توکان وٺندو نه مان ڪنهن کان وٺان ڀلا. نه ويو ته مان موٽائي ڏيان ڇا؟ هي ڇا لاء موٽائي مان موٽائي ڏيان ڇا؟ ابا جهيڙي ۾ ويو اٿي تون پاڻ چيس ته ٻاهر وڃي وڙهو ٻاهر وڃي وڙهو. هي به نه ڏيندي مان مون کي پئسا. ها هي اسان سان آهي. ڳالهه ٻڌ. ته پاڻ چيو ته ٻاهر وڙهو. ها ته هو ٻاهر ويو هليو. يار آرڊر هڪڙو ٿو ڪري پئسا ٻئي کان ٿو گهري. هن کي به مار کائڻي آ الائي ڇا. اچ ماما هلون ٿا بس. بچايو مان تنهنجي چانهه جا پئسا به بچي ويا. اٿي آ يا تون ويٺو هوندين هل. هل ويٺو هجين. هل اسان ته پنهنجو ڪم ڪڍون. ويو هل ڪالي چنڊ چائي پيو. اچان ٿو اچان ٿو مان توکي ڏسان ٿو ٻاهر. اهڙي ڪئي سيس اهڙي ڪئي سيس جو مان ته چوان ته وري ڪا ياد ڪندو. چانهه به پيتي سيس پئسا به نه ڏناسين. يار مان وارو نڪا. اڙي هيڏي آ. بيٺو آ نه. مان چوان گهر وڃ. ڪم ٿي ويو. ڪم ڪو مان ته چوان ٿو باقي هيچ مان ٻيهر بابا تان بس آ ائين آ هونئن آ. او جيڪو ٽيون همراهه ويٺو هو نه. ماني به کائون سلي. حالي ته بيهه نه نوان نوان وڙهيا آهيون وري چوندو ٺهي ويو. هو ٽي همراهه جا پئسا به نه ڏنا مانس انهي کي به چيم تون به نه ڏيس. ڪهڙو هو جيڪو ويٺو هو ڇو؟ ڪم ته معتبر ڪري ڇڏيئي قسم آ خدا جي ها. چانهه به پيتي سي ۽ پئسا به نه ڏنا سي. پاڻ ۾ کڻي ٿورو ٿڪ بجو ڪيو سي. بهرحال. نڪتو ٿي نڪتو ٿي. هيڏي ڳالهه اسان کي ڏسو پنهنجي ٿانون ۾ گم آ هتي. هاڻي مان ٿو چوانء ماني وري وري ٻئي هوٽل تي کائون ٿا اتي به ائين ٿا ڪيون. ها هي هاڻي وري چوندو نه گڏ ٿا ڇو گڏجي آ. هل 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 ڪم ڀلو ٿي ويو نه. قسم آ خدا جو.